لا يزي الفقر وزيد يذبحوه، لا يزي البساطة وزيد يقتلوه. لا هو ظالم ولا هو عامل برشا شر، ما عندوش غل، عنده أربع علالش يسرح بهم في الجبل. فقير لكن عامل جو مع حياته، مع الحيوانات عامل bon كيف. مازال صغير نظيف، قداش عمره؟ 16 سنة. شنو يعمل هالطفل باش تذبحوه بكل غل؟ كلامكم الشر درتم عالزوالي، اقرب نقطة اقتل لا يبالي. علاش؟ خاطر صغير ملاكة ما سلمش ليكم ضحية، لين ذبحتوه رديتوه ضحية. كي انتي ناقم على الدنيا والعباد، علاش عايش فيها وتقتل في العباد؟ كي انتي كاره الاوضاع، شنيا مدخل مسكين باش تذبحو بالسكين؟ كي انتي ما على بالك فما الاقوى منك، في لحظة يردك هالك. كي انتي قررت باش تولي ظالم، هو صغير مازال حالم. دورتوا على الجنوب ما كفكمش، حتى المواطن منكم والله ما يسلمش. انت يلي مربي صغب، جرب حط مسمار في الغب، جرب احرق روحك ونحي صبعك تتشوف الاوجاع اللي تبعك. علاش خليتوه يضيع وعايلته ضاع من العذاب؟ ربي زعما باش تقاوم، متخبرة الدين لكن ما كاش باش تداوم. من العصر ومن الظلم من الفتن، اللهم ثبتنا في عصر الفتن. وزيد الدنيا عاملة علينا بالعاني، قاعدة تتزي ونحنا لا نبالي. لين تذبح كل شكون سخفوا بالحق، ولا جيست اخبار باش تلقى ما تتفرج، ولا مصالح سياسية ولا كورة ولا سينما سيلفي والصورة. انت يلي ما على بالك بالمسلمين، مسمي روحك مسلم، علاش يزي ياسر متخبين؟ قل شنو يضحك ويجيب السرور، مادام طفل صغير يلقوه مدغور. ان شاء الله ربي يفرج اوضاع تحرج، ناس من غير احساس، زيد الذراع قواه هوني في الكياس. نحسن تحسن الاوضاع وناس كل شي لها ضاع، برشا وجاع تعب الذراع، لا رحمة لا خير لا شر. الشر اليوم ولا انواع، ربي يقدر الخير من الصداع، من العباد من المجتمع عايشين فيه والله ضياع. اقتل ما على بالك، من البعيد جيت تعليمات باش نذبحو من الوريد الوريد. دزلي فيها فايق في الدنيا عايش بليد. شنو عملتو باش اليوم تحكمو كيما كايا؟ شنو عملتو باش تعيشو كيف ما كايا؟ يا عمبو العيشة ويا عمبو الدنيا، باش توصلني نقتل في الناس البريئة، ناس عريكة شيكة وانتم ما على بالكمش. حكيت حكاية يا اما راني ما نفلمش، كان مت وانتي قاعد تتولد، خير ما تقتل الصغير مازال كي يحلم بالصمت. الصمت. اوكي. حما برنس بيتر غدروه.